بسم الله بسم الله. خاص فرماش راهب علي سامري سامري مرشد پاک سيد منظور علي شاہ بادشاہ اسان محبوب سيد محمد جمن علي ٿيم صاحب ڀاٽيو اسان جڙو محمد بخش ٿيم صاحب انشاءاللہ سبن دوستن کي پسند ايندو ماندار رهڻا ٿو نتي برداشت ڪيو ڀلا نارا حيدريا ਕੋਨ ਸੁਣਿਆ ਤਈ ਪਿਆਰ ਹੋਈ ਹੋ